अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अज अल्हम्दुलिल्लाह असां सूरह वत्तीन जी तिलावत कंदासीं। तव्हां दोस्तनि जी गुज़ारिश आहे जन असांजे यूट्यूब चैनल खे सब्सक्राइब न कयो आहे उनखे गुज़ारिश आहे त असांजे यूट्यूब चैनल क़िराअत अकेडमी खे सब्सक्राइब कंदा, लाइक कंदा। वीडियो तव्हांखे पसंदि अचे तव्हां दोस्तनि खे शेयर कंदा। दोस्तनि जी वॾी महिरबानी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. إلا الذين
فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. أليس الله بأحكم الحاكمين. أليس الله